میل، معتبرین وغیرہ درو کایاں۔ جی، جی۔ بلے ایجوکیشن معاملہ ءَ وقتی کہ میٹنگ لوٹائینے آ سک کم۔ پرچہ کہ ناوانندہ ہیں نا۔ ہاں۔ تئی پیت، مات کسے اندرو ناو۔ یعنی انچو سال سر ما، 27 سال منا بارے چنچو ما، اے توکا ڈپارٹمنٹ ءَ۔ یک روچی پیتی نیاتکو تو چوکی جوستی نہ کتا کہ مرچی من چوک اسکول آتکا نیاتکا۔ جی۔ من پدا حکومت بلوچستان شکر گزاراں کہ منا اے معلومات نہ کہ شما پروفیشنل کسے سرٹیفکیٹ، ہاں، یعنی کمپرومائز چی کتا کہ بھئی ریلیکس۔ ریلیکس کتا۔ جی۔ اور بھرتی شما آسان تر تو باز وشیں گپی۔ جی۔ منی سر تحصیل ءَ 22 پرائمری اسکول ہیں، میل۔ آئی توکا 12 بند ہیں۔ باقی کہ ہستاں جسٹ یک سنگل ٹیچرے۔ اگر آ تنخواہ گرگا رہاں اسکول بند ہیں، اگر بیمار بھی ہیں اسکول بند ہیں، اگر پرسی رہاں اسکول بند ہیں۔ ہمیں وڑا مطلب، کمیونٹی، مطلب، توارے جوڑ بھی اود علاقے واسطہ۔ سر، کمیونٹی اگر ایکٹیو بھی بھی نا، سوال پیدا نہیں کہ ٹیچر غیر حاضر بھی بھی، یا ٹیچر ڈیوٹی میں ہے، سر تو نا۔ بلے بدبختی ایش کہ پی ٹی ایس ایم سی کہ ما جوڑ کتا، حالانکہ آئی واسطہ کسانی زر ہیں، گورنمنٹ آف بلوچستان ایر تو 4-5 ہزار ہی۔ من نظر چاہ پہ گئے یا چیئے گئے یا لائٹ تالے چیزیں۔ تو کوالٹی ایجوکیشن واسطہ سر بلڈنگ ضرورت نہیں ہے، تو ٹیچر ضرورت ہے نا، کوالیفائیڈ۔ تو دراج کے چہرہ بان، کہیں رسائے بان، بلے ٹیچر کتی قابل ہے، کوالٹی کسے ایجوکیشن خود بخود کہے نا۔ جی۔ تو ضروری، سک ضروری ہے کہ تو ہمیں کوئسچن کو نا کہ اویئرنیس کجا، عام مردم، یعنی پیرنٹ ءَ کسے، پی ٹی ایس پی والا، اے گوں تعاون بکن ایجوکیشن ءَ، مخلوق ءَ۔ منی واسطہ یہ شاک گپے کہ منیر صاحب گوشی 2.5 کروڑ چیز سر تگو؟ 2 کروڑ 62 لکھ۔ 2 کروڑ 62 لکھ گونڈو کسے اسکول ءَ ڈن ہے۔ ڈن ہے۔ آئی توکا منظر مئی پرسنٹیج گیشتری مئی صوبے۔ مئے تقریباً 28 لکھ گوشگا ہم۔ سکیں بلاہیں گپے سر، بلوچستان کسانی آبادی 28 لکھ گونڈو کسے اسکول شت نہ کن یا نہ رو۔ جی۔ کہ بس جوان، ما، مئے مقصد وہ ہمیش کہ اویئرنیس سرپدی کہ مردم و مات و پتاں کہ آ ایجوکیشن نیمگا دلگوش بدیاں یا وتی چکاں اسکول ءَ ببراں یا ہما چک ہم تعلیم نیمگا دلگوش بدیاں، پرچا کہ اے سک جوانیں چیزے کہ ایجوکیشن ءِ ایمرجنسی عملی طور ءَ کامیاب و سوبمند بہ بی۔ جی مرزا صاحب، چونکہ ما مقصد ہمیش کہ اویئرنیس سرپدی لازم اویئرنیس ہے، بلے اے انفارمیشن ٹیکنالوجی دور ہے، ڈیجیٹل دور ہے، اے حوالہ ہر مردم ءِ کرا موبائل است، ہر کسا اویئرنیس آ حساب ءَ بلکہ نہیں، بلے پدا بھی سوشل میڈیا وجہ یک اویئرنیس روگائیں بوگائیں۔ تو اے ہم یک وسیلے بوت کن کہ ایجوکیشن اہمیت ءَ سرپد بواں۔ او دگہ چے وڑیں ایکٹیویٹیز بھی اسکول ءِ نیمگا یا واک ءِ سسٹم شما چے کنگا یا ہمے ایمرجنسی تھرو ءَ دگہ چے کاروائی بوگا؟ سر، کمیونٹی ءَ را چارج کنگ یا کمیونٹی ءَ را امپاور کنگ و کمیونٹی ءَ را اویئرنیس دیگ ءِ خاطر ءَ ما ہر سال انرولمنٹ کمپین چلائینیں۔ آئی ءِ توکا مئے پنچ شش لیول ءِ کمیٹی ءَ کہ پروونشل، ڈویژن، ڈسٹرکٹ، تحصیل، کلسٹر اور اسکول لیول ءِ کمیٹی۔ آئی ءِ توکا باقاعدہ مئے کمیونٹی گون ایں۔ انو ہرچ اسکول ءَ ما پی ٹی ایس ایم سی کے نام گے اسکول ٹیچر کمیٹی کے ہستیں، آئی ءِ توکا چیئرمین ما وتی اسکول کمیٹی چیئرمین ما چہ کمیونٹی ءَ زرتا اور مئے اسکول ٹیچر آئی ءِ مطلب جنرل سیکرٹری ہیں یا سیکرٹری ہیں۔ تو ما ہر سال ءَ تو واک بھی کناں، لاؤڈ اسپیکر سرا اناؤنسمنٹ کناں، ما جستیں سیمینار بھی کناں اور ایشی ءَ چہ علاوہ ما کونسلر ہستیں، این جی او ہستیں، سی ایس او ہستیں، ہر چیز ہستیں، ما آہاں ہم بھی زوراں اور لوگ لوگا رواں۔ انو کہ زیرو آؤٹ آف اسکول کمپین ہے، ایشی توکا ما و ہما گونڈو کہ اسکول ءَ چہ نیاہگا ہیں، جی۔ انو فرض کا من ترا بلیلی ءِ مثال دیں، انو بلیلی یو سی ءَ را ما زرتگا۔ بلیلی یو سی کہ کوئٹہ ءِ توکا ہیں، آئی توکا تقریباً 4200 ءَ برز گونڈو اسکول ءَ چہ ڈن ہیں، کوئٹہ ءَ۔ کوئٹہ ءَ۔ اور ای 4000 گونڈوان ہم آئیڈینٹیفائی کتا، کئی چکیں، چیا نیاہگا ہیں، انو ما ہمیشی واسطہ بندوبست کنگا ہیں کہ گونڈو نیاہگا ہیں، چیا نیاہگا ہیں، جی۔ پس و ماسانی گوں ما ہم اپروچ کتا۔ اور ما کوشش کنیں کہ ایشی ءَ را گورنمنٹ اسکول ءَ داخل بکن، اگر گورنمنٹ اسکول اودا اویلیبل نہیں، ایشی ءَ را ما انٹرنیشنل آرگنائزیشن یا کہ لوکل لیول آرگنائزیشن ہماہانی مدد ءَ چی یا الٹرنیٹیو لرننگ پروگرام ہستیں ہمودا چی داخل بکنیں۔ بلے انو مئے ہمیشیں کہ ای 28 لاکھ کہ کلیم کنگ بوگیں گونڈو آؤٹ آف اسکول، مئے 28 لکھیں گونڈواں چی سروے بی، آئی را بزانن کئیں کئی نا چکیں نا۔ ای انو مئے کوشش ہیں۔ اور دومی ہوتی صاحب ہمیں جنی زہگانی ایجوکیشن حوالہ گپ جن، یہ استیں گورنمنٹ دگہ یک شریں کارے کتا کہ مئے یک قبائلی سسٹم ء ہما رسم و رواج، دود و ربیدگ و ٹریڈیشن و کلچر کہ جنیں آدم ایزی نہ ہاں مردینانی گوما، انو باقاعدہ علیحدہ جنیں زالبولانی واسطہ علیحدہ ڈائریکٹریٹ یہ جو استیں اسٹیبلش کنگ ء واسطہ 400 ملین زر ایر کتا P S D P scheme ء توکا کہ جنینانی واسطہ علیحدہ ڈائریکٹریٹ بہت زبردست۔ ٹھیک ہے سر؟ بہت اپریشیٹ۔ اور ایشی ء را انو ما یہ ہم کوشش کنگا ہیں کہ ہم ہمیں ڈسٹرکٹ ایجوکیشن آفیسرز کے ہستاں یا کہ ڈویژنل ڈائریکٹر درو مردیں آدم ہیں نا۔ ما کوشش کنگا کہ جنیں آدم ء را ایز اے ڈسٹرکٹ ہیڈ بھی بکنے، ڈویژن ء بکنے۔ انو مئے ڈائریکٹریٹ آفیس ء دو 20 گریڈ جنیں آدم ہستیں، دگہ 19 گریڈ ہم جنیں آدم ہستیں، ما گوشیں جنین ء را زیادہ امپاور مطلب بکن۔ ایزیلی اپروچ کت کن۔ ایزیلی اپروچ وقتی آفیسر جنین با ایزیلی اپروچ کت کن۔ او شمار دوئین ما مبارکبادی ہم دیاں کہ انو کہ پلاننگ کمیشن آف پاکستان ہمیں کہ انڈیکس انو جاری کتا، district education index, performance index, آئی توکا فرسٹ نمبر گوادر اتکا۔ اچھا۔ اور دومی نمبر کوئٹہ، سیمی نمبر کیچ ہیں۔ اور آئی وجہ چی ہیں؟ آئی یک انڈیکیٹر ہمیش ہیں کہ مطلب زالبول چچو جسے اسکولان توکا وانگا ہاں یا کہ بجٹ، مطلب چار پنچ انڈیکیٹرز سرا ایشاں ایک سروے کتا پلاننگ کمیشن آف پاکستان۔ آئی توکا گوادر فرسٹ اور کوئٹہ دومی اور کیچ سیمی نمبر ہیں۔ تو مطلب ای ہمیش ہیں کہ مکران توکا ای اویئرنس اتکا، انچو کہ ہوتی صاحب گوشت کہ مند وڑیں یک پدمنتگیں علاقہ یہ گونڈوی بسا سوار بھی کہ کوئٹہ ہاسٹل نشتہ وانگا۔ تو منی خواہش ہمیش ہیں کہ ہمیں جذبہ کہ مرچی مکران جنکو کے توکا اتکا، ای کوہلو، ڈیرہ بگٹی، بارکھان، موسیٰ خیل اور تئی جو است جھل مگسی یا کہ بولان توکا ہم بی بی گم، پرچہ کہ تئی انو آبادی اگر تو ریشو بچار 50 درصد تئی جنکو کن، جنیں آدمان۔ تو اگر 50 پرسنٹ ارا فوکس نہ کنے، 50 پرسنٹ تئی صرف میل آبادی ہیں، تو مطلب تو چون 100 پرسنٹ لٹریسی ارا اچیو کنے اور چون تو دیمروی کت کنے؟ نو گورنمنٹ آف بلوچستان فوکس انو مطلب زالبولانی وانگ و زانگا ہم ہستیں، آئی باز توجہ جوان۔ ہستیں۔ باز جوان لتے انچو گپ بوگا انڈیکیشن، انڈیکیٹر حوالہ کہ لتے نشانی ہیں ایجوکیشن حوالہ ما اوتے سب تین نیمگا روی، خاص کر مند حوالہ۔ یہ ایریا ہے، پچی ما بلوچستان ایدگہ علاقہ ہوں، ہما چہ مند چہ زال لوٹے کہ تو اودا تی تعلق سیادی۔ تو اودا منوشن کہ ایجوکیشن ریشو اتکا، بلے آ حساب ترند نہیں کہ چونکہ بوگی۔ تو آئی بنیادی سبب تھی کہ اللہ چی بوت کنا، پرچہ ما پدا آدگہ علاقہ کو مقابلہ کریں کہ اویئرنس سے کمی بوت کن یا معاشی مسئلہ بوت کن یا دگہ مسئلے استی، مارا سرپد دے۔ نہ سر، خاص کر جنکانی بچکانی دوئینانی۔ وہ تو مسئلہ یکی ہمشی کہ من ترا گو کہ انفراسٹرکچر نا۔ مند گوانڈو ہنی ای 120 کلومیٹر روڈ 4 گھنٹہ ترا لگی، وتی ذاتی گاڑی سرا تو بیائے تربت۔ ما ہما زمانگاں کہ وائس چانسلر میں منا انگا جامع صاحب ہے بلکہ۔ جامع مت جامع۔ ما جامع صاحب ریکویسٹ کتگا۔ ڈاکٹر گل حسن ہے مرچا۔ مرچا گل حسن۔ ڈاکٹر گل حسن۔ جامع صاحب ما ریکویسٹ کتگا کہ تو مارا بسے بدے۔ آئی ڈرائیور ہم مندے بی بی۔ اور صبح 7 بجہ، 8 بجہ گونڈو ہمیں بزیری بیاری تربت یونیورسٹی۔ اسپیشلی جنکو پدا بیگاہ برو ڈراپ اش بکن۔ مانا کمٹمنٹ کو گوشی ہر ودی شوی روڈ شر بی، ما شمارا بسی دیاں۔ پرچہ کہ مئی ما فیصلہ کو منیر صاحب گوشگا کہ مند قبائلی ہم علاقے، ناوندے ہم علاقے۔ سر، ایشی لاتی فیکٹر نا، یک کشی کہ مارا بارڈر ہم ڈسٹرب کتا نا۔ اور دومی شی کہ ایجوکیشن مخلوق زیری education for job, not for knowledge نا۔ ما گوشاں education is not for job, education for knowledge نا۔ تو اودا ہمیں کنسپٹ کہ ما وانا کسے ایم اے، ایم ایس سی کنا تو منا جاب نہ رسی۔ گڑا ما ہانی پرچی پیٹرول کاروبار مکناں، ما ڈیزل کاروبار مکناں یا دگہ بزنس مکناں۔ وانگا چہ چو سال کسے 17، 18 سال تو ضائع بکناں۔ یک ایش کہ مند گیشتر فیملی سر خلیجاں سیٹل آں، بحرین، دبئی، فلان، فلان۔ تو اودا نوجوان 17، 18 سال عمر کہ کئے آئی روت، آئی برنت آئی فیملی مردم ہمودا جاب فلان یہ جاہے پولیس یا اودا گوشنتی ناتور کہ چوکیدار فلان۔ جنکانی رجحان چون ہے؟ سر، جنکانی رجحان وانگ نیمگا سک شر ہے، بلے ہما سہولت نیست۔ سہولت نیست۔ اسپیشلی بچہ میڈم زبیدہ جلال ما شما درو اپریشیٹ بکنیں کہ آئی مند وڑی جاگہ یا جنین ڈنا در کتا آرتا۔ جی۔ مرچی مندا 200، 300 گونڈو آ جاب کنگا، لوگا وتی فیڈ کنگا۔ ہاں۔ سوشل ویلفیئر توکا، ایجوکیشن توکا، ماحولیات، مختلف ڈپارٹمنٹ۔ تو حب ہا، بلے آسراتی نہ ہوئی۔ آسراتی نہیں۔ اور جنجال کسے بازاں، نزوری، مالی نزوری وغیرہ وغیرہ، اشی وجہ چہ مخلوق یک وہ مستریں گپ ہمشی کہ ما شاں گوشتا وتی سیاسی ہرچی کہ منی نمائندہ ہیں کہ ما چیزی سالا کہ ڈپٹی ڈی او بیتا، ما گوشتا شما چو کنے مند تمپا ڈسٹرکٹ بکنے۔ مند تمپ وقتی کہ ڈسٹرکٹ بباں، گڑا مئی بازیں مسئلے حل بی۔ پسماندہ ترین تحصیل سر کیچے ہمیں دوئیں نا۔ پسماندہ ترین۔ کولواہ سر، کولواہ ہمینچو دیما شتا، بلے ای دوئیں تحصیل پسماندہ ترا ایجوکیشن حوالہ۔ تو ما ایم پی ایزاں گوشتا، تمپیگا، مندیگا، گوشتا شما کسے ایشی را وقتی کہ ڈسٹرکٹ جوڑ کنے، تو دراہیں سر ڈپارٹمنٹ ہیڈ کن۔ زر کے، بجٹ کے، روڈ کسے تی شر با، وغیرہ وغیرہ، تی ادارہ ایکٹیو با۔ بلے من نہ، اے شیرانی وڑی کسانی جاگہ ڈسٹرکٹ ہے، بلے تمپ مند کسے آبادی، بلاہیں آبادی، آ تنی دی ڈسٹرکٹ بیگا نہیں۔ بلے منی خیال اش کہ پدا ہما گپ کنے، تا ما نہ کوشتا ہلار نہیں۔ ہر یہ ایم پی اے کوشش کنے کہ منی دورہ بی بی۔ اوشی من کتا، اوشی من کتا، اوشی من کتا، مگر ہمیں وجہ ہچ بیگا نہیں۔ ما گوشتا ہر کو تی نامے کہ بکنے، بلے بکنے تی۔ سرپد ہے نا؟ باز جوان۔ تو لازمی، ہر کس کہ کارے کن، لازم یاد کنگ بی، ایشی توسیپ و ستا لوٹی، کسے کارے کتا بعد یعنی توسیپ و ستا کنگ بی، تاکہ آپ دیمتر گیشتر بکن۔ تو یہ بعدیں چیزے نہیں، بلے بعدیں ہر کسے بکن، وتی معاشرہ واسطہ، وتی چاگرد واسطہ، وتی مہلوک واسطہ، تو عالم ہے۔ مولوی صاحب، انچو جنکانی ایجوکیشن اہم نقطہ ہے کہ مانا جنکانی رجحان سک گیش بوتا، پورا اوورآل بلوچستان و مکران ہم سک باز دیما اتکا۔ بلے ما گوشاں ہما کہ جنک انگا وانگ ءِ توکا نہ آں یا وانگ ءَ نیاہگ ءَ آ ہوں دیما بیاں۔ تو آنی فیکٹر بلکیں ہمے بوت کن کہ مئے وتی انداز ایں کہ بہ جنک لوگ ءِ معاملات بٹہینی تو وائی وانگ ءِ ضرورت نہیں۔ و پدا کسان عمری ءَ سر دیگ، بچک ءَ وانینگ کہ آ روزگار بی، جنک ءِ ضرورت نیست ایں۔ و جنک پہ ڈنا روت ایں، آئی سرا اعتبار و آئی سرا ٹرسٹ، دگہ بازیں معاملہ ہستاں۔ بلے تو چی سرپد بئے کہ جنک ءِ اثر انچو کہ وتی حساب ءَ سک زیادہ ایں فیملی ءِ سرا، ایجوکیشن ءِ حوالہ، مردین ءِ اثر کمتریں مقابلتاً۔ تو ہمے مردم، ہمے جنک کہ پش کپتگاں بلوچستان سطح، تو آ مات پتانی چے وڑیں ذمہ داری بی کہ آ وتی چکاں جنکاں ایجوکیشن ءَ بیاراں؟ یکے وش انت کہ وتی حساب ءَ شروع ءَ گوشت کہ مئے مہلوکات ءِ توکا اویئرنس ءِ دیگ ءِ ضرورت انت کہ ہمینچو کہ تئی بچکیں چک ترا دوست انت، جنکیں چک ءَ را ہم ہمے وڑا دوست بدار۔ اور ہمے وڑا کہ تو بچکیں چک ءِ واسطہ کوشش کنے، جنک ءِ ہم حق حقوق ہمینچک انت کہ تو آئی ءِ واسطہ کوشش بکن۔ ما و ہمے بدقسمتی ہمے سمجھاں کہ چک صرف بچک ءِ، جنک ءَ را ما گیشتر اگنور کناں۔ بلے الحمدللہ منی جند صاحب وتی جنکوکانی واسطہ ہمینچو کوشش کتا، شاید نہ، تو یک مثالے، تو وتی جنک وانینتگ، ماشاءاللہ۔ من گوشاں آہانی ہمینچو حق مئے سرا است۔ دومی سر گورنمنٹ سطح ما چے کنگا ایں، گورنمنٹ سطح انو ما ڈویژنل ہیڈ کوارٹراں جو استیں بیچلر ہاسٹل جوڑ کنگا ایں۔ آئی توکا مئے فیمیل ٹیچرز اور فیمیل آفیسرز، ایشی باقاعدہ P S D P scheme توکا پاس بوتا۔ اور ہما جنکوکانی پک اینڈ ڈراپ واسطہ ٹرانسپورٹیشن مدد بسز انو گورنمنٹ جو استیں پی ایس ڈی پی ءَ را اپروو کتا۔ اور ہمے وڑا سر مئے بارڈرنگ ڈسٹرکٹ کہ استاں، تئی ڈیرہ بگٹی ایں، تئی جو استیں موسی خیل ایں کہ پنجاب ءِ بارڈرنگ ڈسٹرکٹ آں، اور صحبت پور ایں، سندھ ءِ بارڈرنگ۔ ایشاں ما انو دانش اسکولنگ سسٹم ءِ واسطہ ہم پی ایس ڈی پی ءِ توکا تقریباً 3000 ءَ چہ گیش ملین زر ایش کتگ و پاس بوتگ۔ اور دانش ءَ سر من سمجھگ لوٹاں، سوری۔ دانش ءَ دوبارہ کم۔ دانش اسکولنگ سسٹم سر پنجاب ءَ است انت۔ پنجاب ءَ تقریباً 17 اسکول انت کہ آہانی بورڈنگ اسکول انت۔ آؤد جست پنجاب ءَ اسٹارٹ کتا اور مئے گونڈو ہر سال 34 گونڈو بلوچستان ءِ سیٹ آں، ہر سال رواں۔ انو جست 25 نومبر ءَ ما آہانی ٹیسٹ و انٹرویو آ وت کہاں کننت، بلے ما آہانا فیسلیٹیٹ کنن۔ اے مطلب شریں اسکولنگ فرسٹ ٹائم شما شروع کتا یا؟ نہ، نہ، اے 2012 چہ۔ 2012 چہ۔ بلے انو گورنمنٹ آف بلوچستان ءَ چون کتا، بلوچستان ءِ توکا ہم دانش اسکولنگ سسٹم شروع کتا کہ یک دانش اسکولی ڈیرہ بگٹی ءَ بنی، یک دانش اسکولی تئی موسی خیل ءَ بنی و یک دانش اسکولی تئی صحبت پور ءَ بنی۔ جی۔ ایشی ءَ چہ یکے وشیں کہ سسٹم ءِ توکا کوالٹی ہستیں، دومی بورڈنگ ہستیں اور سیمی جو ہستیں، ای ہما ڈیزرونگ گونڈوانا زوراں، غریب و بزگ و لاچار و چورا و یتیم نا۔ ای ہم انوگی پی ایس ڈی پی اسکیم ءِ توکا پاس بوتا۔ جی۔ اور شیلٹر لیس اسکول کہ مئے ہستاں، آئی واسطہ ہم مزنیں کچ و کساسے ءَ گورنمنٹ ءَ زر ایر کتا، لیبارٹری اور لائبریریز آنی واسطہ ہم بازیں زر ایر کنگ بوتا۔ اور ہمے وڑا پلے گراؤنڈ اور اسپورٹس، پرچا گونڈو ءِ جستیں فزیکل، مینٹل، کوگنیٹیو ڈیولپمنٹ واسطہ ضروری ہیں، لیب و گوازیانی واسطہ ہم گپڑی زر ایر کنگ بوتا۔ ای گورنمنٹ مطلب فرسٹ گورنمنٹ منی پوریں سروس کیریئر ءَ، یک گورنمنٹ ساری ہم آہاں باز کار کرتا، بلے ای گورنمنٹ وتی پرائرٹی ایجوکیشن اور ہیلتھ ایر کرتا۔ اور ای چکر اگر تو پی ایس ڈی پی اسکیم بچارے، مطلب بازیں پی ایس ڈی پی اسکیم اشاں ایجوکیشن ءَ داتا ایز کمپیئر ٹو باقی۔ باقی جنکوکانی وانگ ضروری ہیں۔ اور جنکوک چما چہ گیشتر ٹیلنٹڈ ہم، جنکوک شریں مینیجر ہم بھی، اور جنکوک شر جس تو انو جنکانی اسکول یا برو نا، آ چچو نیٹ اینڈ کلین ہیں، ڈسپلینڈ ہیں اور بالکل تو خوش بے در کے۔ بچک کے اسکول تو رو ہیڈ ماسٹر صاحب پرشتگیں کرسی موکویں کدام جستیں دفتر پر ہیں۔ تو ایشی چہ ظاہر ہیں کہ جنیں آدم یا جنکو گیشتر ٹیلنٹڈ ہیں چما چی، آہانی حق ہم جوڑ بیا، شریں مینیجری ہم بوت کن، شریں لیڈری ہم بوت کن، شریں ٹیچری ہم بوت کن، شریں ڈاکٹری ہم جوڑ آئی سر وجہ ہے۔ جی۔ آئی وجہ سے کہ جنکو واسطہ چوشیں آسراتی نہیں کہ آفٹر اسکول آ ڈنا برو، شپ 8 ءَ 10 تا سنگتانی گورا مثال چونکہ بچک رو نا۔ گیشتر ٹائم تو داں۔ ٹائم موبائل آیا کہ رو یا کسی اسکول، آفٹر اسکول رو کرکٹ، فٹبال بہانہ یا مختلف سنگتانی گورا نندی نندی شپ 10، 11، بلے جنکو لوگ توکا محدود ہیں۔ لہذا آ کستے وانی گیشتر، اسٹڈی گیشتر کن۔ سرپد بے، ہمیں واسطہ جنکو چہ بچکاں دیماتر روگا۔ او مئی واہگ ہمشے، مئی واہگ ہمشے ایز اے ایجوکیشنسٹ، ما گوشیں گونڈو جنکو اسپیشلی لوگا چہ در بیاں، مطلب ایجوکیٹڈ بیاں، کہ سوسائٹی واسطہ انتہائی ضروری ہے نا۔ جی۔ یک دانشورے گوشی، تو منا یک پڑھا لکھا ماتے بدے، مطلب یک پڑھا لکھا قوم بدے۔ جی۔ بالکل سر۔ باز جوان، جی شرف دار اشکنوکاں، جنکانی ایجوکیشن حوالہ یا اوورآل تعلیمی سرا گپ بوگا ہیں تو الما آئی اہمیت است، پرچہ کہ مردم بعد اچ وسواکی است یا تو لازم ایشانی کار بکن۔ تو ای بابت ما گیشیں گپ جنیں، وقت مارا مون ندن۔ نو گڈ سرا، مودی صاحب، تو لس مہلوک کا، خاص کر ایجوکیشن حوالہ، خاص کر جنکانی حوالہ، چے دزبندی کرے تو میں شرف دارم۔ جی۔ دزبندی لس مہلوک کا ہمشیں کہ آ وتی چوکاں بوانیں۔ ہاں۔ بچک بھی یا جنک بھی۔ جی۔ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، علم وانگا ضروری ہے، جنک واسطہ، بچکے آئی حاصل کرنے واسطہ چائنا ہم برو۔ ہاں۔ چائنا مرچی تک اسلامی علم نہیں۔ بلے یک مثال ہے۔ بلے یک مثال ہے کہ رسول اللہ پیغمبر گوشتا کہ بھئی علم حاصل کرنے واسطہ کے لیے مطلب ہر وڑے قربانی بھی چائنا تک برو۔ ہاں، ہر وڑے قربانی تو بھی۔ ما پت ماتاں چہ ریکویسٹ کنا کہ آ اگہ پکوڑا بہا کنا، اگہ جلیبی بہا کنا، اگہ زمینداری کنا، بلے وتی چوکاں بوانینا۔ بس جوان۔ پت مات فرض شے چوک واسطہ سرمایہ ایر مکن، جائیداد ایر مکن، پلاٹ ایر مکن، آئی شر ایجوکیشن ہی بدن۔ بس جوان۔ اگہ لائق قابل بھی، یہ دوئیں چیزاں وقت پیدا کن۔ بس جوان۔ منی صاحب تو گڈ سر مہلوک اچھے سر، من بھی وتی خان صاحب گپارا سیکنڈ کنا، اگر شما دیمروی لوٹے، لس مہلوک را ما مخاطب ہوں، اگر شما دیمروی لوٹے، امن و آشتی لوٹے، ترقی و خوشحالی لوٹے، و یک شریں زندے گوازینگ لوٹے، گڑا آئی صرف اور صرف یکیں جستیں ٹول ہے کہ آ جستیں ایجوکیشن ہے، وتی جنکوکیں چکانا ایجوکیشن بدیے، وتی بچکوکیں چکانا، اور انچو کہ وتی خان صاحب گو وتی لاپارا سنگی بندے، بلے گونڈو آرا تی بوانینے۔ گونڈو تی وانی، یک گونڈو یہ وانگ مطلب شن کہ پورے فیملی خوشحالی ذریعہ بوت کن، پورے علاقہ امن و آشتی وجہ۔